میں ساں میزبان محمد شہباز، تساں تک اپنا فیملی یوٹیوب چینل شہباب ٹی وی چینل۔ ناظرین، اس وقت موجود ہاں موڑا کنیال نے مقام پر۔ اج میں آیا بھائی موڑا کنیال پر ڈیم اچھنا ہوئے اور تساں کی چیک کراں کہ موڑا کنیال وچ کتنا ڈیم نا پانی آئی چکیا ہوئے۔ تے باقی چلنے آں بھائی ہوراں کول۔ السلام علیکم۔ ٹھیک ہو جناب؟ صحت پاک ٹھیک ہے؟ اپنا نام دسی اوڑو سوہنا جیا۔ نام اورنگزیب ہے۔ اورنگزیب صاحب، اورنگزیب صاحب، اے دسو جناب عالی کہ اج کل کیا کچھ کاروبار ہوئی ہے تساں نا؟ اساں جناب بس گڈی چلائی رہے، ہور کیا کرنا؟ ٹھیک ہے۔ تے کیا آخنے او اج کل مہنگائی نے حوالے نال؟ مہنگائی تاں بہت کیتی نا، پر کیا دسی سکنے ہاں۔ یہ گل ہے۔ یہ تے مہنگائی نا دور پہلے وی تکی نے زندگی وچ۔ جی، جی، بالکل۔ کیا پتہ کدوں مکسی تے ماڑے حساب وچ مکن گیا نہیں، تے دنیا مکی جاسی، پر مہنگائی مکن گی نہیں ماڑے۔ یہ گل ہے، یہ گل ہے۔ باقی جناب تساں نال ملاقات کیتی، بڑی دل محبت پیدا ہوئی اور تساں اساں کی ٹائم دتا ہوا ہے۔ تے باقی جناب اج میں آیا ساں ڈیم نا وزٹ کرنے واسطے۔ ہاں، بات تے ڈیم نا ماحول ہے۔ جی، جی، بالکل۔ آئی رہیا پانی چھکو چھک لگا ہوا۔ ہاں، بالکل۔ اے بند ٹھیک لگا گا، کدوں پہنچی اسی توڑ۔ یہ گل، یہ گل ہے۔ ہور 10، 12 دناں بعد میں شک ہے، آئی جاسی ہے۔ اے اتھا یعنی کہ قریب پہنچی اسی۔ ہاں، قریب پہنچی۔ زبردست۔ اے جناب، اتھا جی بالکل قریب آئی جانا پانی ہے۔ ہاں جی، آئی جانا جی۔ گائیاں چری نے اتھے جی، آئی جانا پانی۔ اتھے یعنی کہ قبرستان وی کافی سن اتھے۔ قبرستان وچ کئی شمار آئی گئی، بے شمار آئی گئی۔ اچھا، اچھا، اچھا۔ او ادھر موڑا کنیال وچ کوئی قلعے وی ہے سن یا کوئی؟ قلعے موڑا کنیال دا کون سنا؟ اچھا، قلعے کون سے؟ قلعے نہیں۔ ٹھیک، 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 ٹھیک۔ زبردست۔ تے درباراں وغیرہ ادھر ہے ہن کوئی نہیں؟ دربار بن سی پرانی ڈڈیال والے پاسے، تے ادھر کون سی کوئی دربار؟ اچھا، ادھر کون سی؟ واہ جی واہ، واہ جی واہ۔ سارا بابو آئی رہے، بابو نے زندہ باد۔ اے موڑا کنیال ہے، عظیم شخصیت۔ یہ بڑا جی، بہت بڑے جی، یہ تے ہاں جی، السلام علیکم۔ کپ لائے تے تہاڑی۔ کیا حال ہے جی؟ برطانیہ ملک ہے۔ ادھر تکو جی۔ ادھر تکو نا۔ دیدار کرو جناب، تے تساں نے ویور دیدار کرسن۔ ہاں۔ کیا ناں جی تساں نا؟ ناں دسو اپنا۔ کون پتا؟ یہ کیا بنے ہو جی؟ بابو، بابو آخنے۔ بابو آخنے؟ چلو آخنے تے تھے نا۔ تے اج کدھر دورہ کیتا نے؟ اے، او دکاناں گیا ساں۔ دکاناں گئے سی، کیا آندا نے؟ میں بوتل پیتی ساں۔ بوتل پیتی ہیں، اساں تے کون نہیں آندی؟ اوہو، کنی شوار پیسے اساں دئی ہونا، کوئی مسئلہ نہیں سی۔ پتہ کوئی ٹھیک، ٹھیک، ٹھیک۔ بلا دلیل ہے بابو۔ تے کہہ آخنے ہو جی کہ جڑا پرانا ماحول سی، پرانی ڈڈیال نا شہر ہونا سی، او تاں ہن ڈیمے چ آئی گیا۔ او تے ڈیمے چ آئی گیا۔ ہاں جی۔ تے کہہ آخنے ہو، او ماحول ٹھیک سی، جڑا ہن ماحول جائی رہیا، او ٹھیک سی؟ او پہلے ماحول ٹھیک سی جی، ہن کیا ہے ماحول ہے؟ او مہنگائی نہیں اٹھن دینی۔ او مہنگائی نہیں کہ سارے کول بھین زمیناں ساریاں وچ کری، اندر کری، تے ہن آپ مست ہوئے وے۔ ہاں۔ ہیں بھائی؟ بالکل۔ تے معاوضے وی جڑے معاوضے وی او کہہ دتے نے لوکاں کی؟ یہ گل ہے۔ ایویں لوکاں لائیاں، ادھر نے ادھر تے ادھر نے ادھر۔ ہاں۔ کری دا تے لوکاں بہت ذلیل کری ہوئے نے۔ ٹھیک، ٹھیک۔ انہاں کی تے معاوضہ بہت لبھا ہوسی نا؟ نہیں، اے بابو رہے۔ ہاں جی، نے مکان ہی بڑے لبھے، بڑے معاوضے۔ انہاں نے دو سیٹ بنائی جاندے۔ ہاں۔ یہ گل نہیں؟ باہر بابو۔ ہاں، ہاں۔ ولے دو سیٹ مکاناں نے انہاں بنائی جاندے جی۔ پلاٹ لبھے اس کی جانے کی۔ تے تساں آنے جی، اجے کونی ہے، معاوضے نہیں انہاں صحیح دتے۔ وہ انہاں کی لبھی گئے نا جی، انہاں کی۔ لبھی صحیح گئے نا، اور رونے آنے اتھے ٹھیک سن۔ رونے آنے اتھے ٹھیک نا۔ اتھے سارے آنے ٹھیک۔ باہر جڑا یا کول آنے۔ اتھے سارے آنے اتھے ٹھیک سن۔ اللہ۔ اے رونے آنے، او سارے رونے آنے اتھے ٹھیک سن۔ اتھے کوئی نہیں چھینڈا سی۔ ہاں۔ اتھے کیا؟ ادھر جاؤ، ادھر جاؤ، ادھر جاؤ، پوچھنا ہی کوئی نہیں سی۔ اللہ۔ انہاں پوچھنا ہی نہیں سی۔ تو ہن کیا آخنے، اس نا کیا حل کیتا جائے؟ ہن نہیں، ہن نہیں ہونے، ہونے۔ ہن حل کیا؟ ہن رونے رہن۔ رونے رو سارے۔ اوئے ہوئے۔ یہ ڈڈیالے گئے اٹھی ادھے، او ڈڈیالے، او نہیں گئے۔ ادھے ویپر گئے اٹھی۔ تے بہرحال جناب، سانے بڑی مہربانی، بہت شکریہ۔ تے اللہ خوش رکھن نے، آباد رکھن نے۔ تے باقی اساں ویور کرنے آں وزٹ ڈیم نا۔ تے جڑیاں کوئی اتھے پرانیاں پرانیاں جگہ ہے نے، کوئی پرانے قبرستان اتھے موجود ہیں، بڑے بڑے وڈیرے نے، اتھوں کی چیک اپ کرانے آں۔ تے باقی چلنے آں مزید اگے۔ ادھر ہی تھی، ادھر بھی۔ جی، جی، بالکل، وزٹ کرنے آں ہن اگے۔ تے باڑیاں وغیرہ بھی راہنے پے جی، مکاں بیرا۔ تے اتھاں تکی سکنے ہو۔ اتھاں نے موڑا کنیال نے مویشی چیک کرو جی، زبردست۔ باقی چلنے آں اگے۔ باقی ویور، اتھے موڑا کنیال اچ بڑی پرانی مسجد ہے۔ او میں تساں کی دساں، اتنی پرانی مسجد تقریباً ہونی چاہینی 150، 200 سال پرانی مسجد ہے، جیڑی پتھراں نال بنائی گئی ہے۔ او تساں کی چیک کرانے آں۔ تے ایریا وے سارا جیڑا ڈیم نا ایریا وے۔ اے تساں چیک کر سکنے ہو۔ باقی چلنے آں مسجد وچ، اندروں جلی چیک کرانے آں۔ اتھے نے۔ اتھے کھجور نا بوٹا بھی موجود ہے، اے تساں چیک کرو۔ باقی چلنے آں اگے۔ سب تو پہلے تساں باہروں تکو، لیکن اے وی ہن پانیے وچ آئی جاسی۔ تے تساں اس کی وی تکی سکنے ہو، ہن تکنے آں اندر کیا ہے، ہے تے کافی خرابی ہوئی وی۔ اتھے کافی مال مویشی بنے رہنے، باقی چیک کرنے آں اندر کیا ہے۔ اوئے ہوئے، اتھے کوئی قبر ہے جی۔ یا اللہ، بالکل کچی قبر۔ اے تساں تکو جی، بالکل کچی قبر ہے۔ اتھے ناں شاں وی کونی لکھیا، چلو پڑھی کنال۔ بہرحال جنہاں نی قبر ہے، اللہ پاک انہاں نی بخشش فرمان، یہ دعا ہی ہے۔ باقی اندری حالت، باقی اے تساں تکی کندا ماحول معاشرہ اتھے نا۔ باقی چلنے آں اگے۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم۔ بابا جی کیا حال ہے؟ ٹھیک ہے۔ صحت بھی ٹھیک ہے؟ بابا جی اپنا نام دسی اوڑو۔ میرا نام محمد صدیق۔ صدیق، کتنی عمر ہوئی گئی تساں نی؟ ماڑی 75 سال۔ 75 سال، اللہ پاک تساں کی مزید لمبی عمر عطا کرن۔ ہاں۔ بڑی خوشی ہوئی تساں نال ملاقات کری تے۔ تے 75 سال اچ تساں کہہ کچھ تکیا اس بارے تھوڑا جہا؟ کہہ تکیا جی۔ پھر بھی اتنی سانی عمر ہوئی۔ ہن تکیا نا، جی۔ او 75 سال اگے نہیں تکیا۔ اللہ۔ ہاں۔ یعنی کہ تساں نے حساب وچ پرانا دور ٹھیک سی، اے دور ٹھیک ہے؟ ہاں، پرانا۔ پرانا ٹھیک سی؟ زندہ باد۔ میٹھے شہر نا، ہاں۔ او انہاں نے۔ اچھا، اے انہاں نے بیٹھے گئے۔ ٹھیک، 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 ٹھیک۔ تے باقی مال مویشی رکھے نے؟ جی۔ مال مویشی رکھے نے؟ انہاں، اساں۔ تساں، ہاں۔ اے کون؟ کوئی نہیں، چلو، اللہ پاک صحت دین جی۔ لو جی، چیک کرو۔ بیٹھک بابا پیر سید میٹھا شاہ، خلیفہ مجاز حضرت امام بری سرکار لجپال۔ ماشاءاللہ جی، اے بیٹھک ہے جیہڑے ساڑے مرشد ہے بابا میٹھے شاہ بلو شہیداں، اے انہاں نی جناب بیٹھک ہے۔ تے اج بس ماڑا کنیال نا میں وزٹ کیتا ڈیم نا، تے اس تو بعد میں اتھوں لو ویورز، الحمدللہ 400 پوڑی کراس کری کے الحمدللہ بابا میٹھے حسین شاہ نی بیٹھک وچ میں موجود ہاں۔ تساں تکی سکنے ہو، اے جگہ بنائی گئی ہے، اتھے بابا ہوراں آنی کے بہنے ہونے سن بابا میٹھے حسین شاہ۔ ٹھیک ہے، اے تساں چیک کری سکنے ہو بابے ہوراں نی بیٹھک۔ واہ بابا جی۔ اے تکو جی پانی چھوٹے چھوٹے گھڑیاں وچ، اے وی پانی ہے۔ ماشاءاللہ، بالکل دیسی ماحول۔ باقی چلنے آں مزید اگے۔ لو جی ویور، ہن واپسی سفر ہوئی گیا شروع۔ حساب لو کہ 400 پوڑی میں جناب عالی کراس کیتی، اس تو بعد پھر دربار گیا، دعا مانگی۔ بس یہ ولیاں نا بلاوا سی، او وی حاضری ہوئی گئی ہے ساڑی۔ باقی اتھوں زبردست ویو ہے، اچی جگہ ہے، اور ماشاءاللہ جی کیا بات ہے بابا میٹھے شاہ نی۔ باقی اس طرف پودے لائے نے، بڑی خوبصورت جگہ ہے اس طرف۔ باقی اگے چلنے آں۔ اے او پوڑیاں ہی جیہڑیاں 400 پوڑیاں، یعنی کہ سیڑھیاں کراس کری تے جناب عالی تساں دربار پہ پہنچنے ہو۔ لو جی، اساں بیٹھک دربار پر سلام کری آئے آں۔ باقی میں گیا ساں، بابا ہور اتھے بیٹھے سے، مڑی آیا تے جناب بابا ہور اتھے بیٹھے ہوئے۔ منی گیا بابا جی، منی گیا۔ تساں نے وس نا روگ نہیں ہے۔ او میں اصل وجہ، او تھانہ نے منڈے سی نا۔ ہاں۔ او جے موٹر سائیکل کھڑے ہونا۔ ہلا۔ انہاں نے او یعنی کہ تساں ماڑے موٹرسائیکل نی نال ڈیوٹی وی کیتی۔ ہاں، ہاں۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ نہ، انہاں منڈے نے ماریا۔ ہلا۔ انہاں آپ اندر تو نہیں جانا۔ اللہ خوش رکھے نے، اللہ آباد رکھے نے۔